یک بلائیں شعبہ، یک وقتی اخبار و حالتاکانی زمانہ بوتا، پدا ٹی وی زمانہ، چینلانی زمانگ بوتا، و پدا مرچاں سوشل میڈیا و یوٹیوب زمانگیں۔ بلے درستانی مقصد مہلوک ءَ سرپد کنگ، احوال دیگ، حال دیگ، اطلاع دیگ۔ تو اے بابت ءَ مروچی ما جست کنیں تی مہمانم کہ احوالکاری و بلوچستان، بلوچستان معاملات و احوالکاری معاملات، اے بابت ءَ کنیں۔ دو صحافت ءَ یا احوالکاری ءَ گوں سیادی داروکیں دو شخصیت گوں ما ساڑی انت۔ مئے اولی مہمان انت نور محسن۔ نور محسن، وش اتک مراگش ءَ۔ وشنام بات ئے۔ طبیعت جوڑیں، خیر وشے؟ سلامتی، الحمدللہ۔ نور محسن دراجیں مدتی ءَ گوادر ءَ مختلفیں ادارہاں گوں آئی ءِ صحافتی تعلق سیادی ہستیں۔ وت اے وقت ءَ صدر گوادر پریس کلب ایں، وت شاعر و زبان زانتے ہستیں، وتی گوں زبان و لٹریچر ءَ گوں آئی ءِ حب و واہگ ایں۔ تو ما واجہ نور محسن ءَ گیشیں جست کنیں۔ واجہ دگہ یک صحافی ورنائے گوں ما ساڑی انت، جاوید احمد۔ جاوید، وش اتک مراگش ءَ۔ وشنام بات ئے۔ جاوید ہم انتخاب کہ التا کہ اودا ہم آئی وابستگیں، آ ہم دراجیں مدت ءَ گوں احوالکاری ءَ وابستہ ایں، ما آئی ہم گیش جست کنیں۔ بندات نور محسن، من چو گوشیں کہ اے فیلڈ باز مردمے پروفیشنل بنیاد ءَ کسے ءَ ایم اے کتا جرنلزم ءَ، یکے ءَ بی ایس کتا، کسے ءَ وتی شوق، حب ءِ حساب ءَ اے فیلڈ ءَ اتکا۔ مجموعی طور ءَ جرنلزم یا کہ صحافت چنچو اہمیں کردارے سوسائٹی ءِ واسطہ، معاشرہ ءِ واسطہ یا ملک ءِ واسطہ؟ سلامت بات ئے، ڈاکٹر صاحب، منتوار ایں تئی کہ مارا دیوان توکا لوٹائینتا اور مارا گوں وتی راج ءَ دیم پہ دیم کنگ ءَ ئے۔ جی۔ ہاں، دراصل صحافت بنیادی طور ءَ پیغام رسانی ایں۔ صحافت یک پیغمبرانہ پیشہ ئے چونائی ءَ۔ جی۔ کہ اودا صحافی کہ بی بنیادی صورت ءَ آئی مقصد ہمیش بی کہ آ وتی علاقہ ءِ، وتی بزگیں لگتمالیں مخلوق ءِ، ہاں، وتی علاقہ ءِ پدمنتگی ءِ، یا کہ علاقہ ءِ یک فردی ءَ گوں، یا خاندانی ءَ گوں، یا کہ علاقہ ءِ یک زمین ءِ ٹکر ءَ گوں، یا کہ اودے آبادیں انسان ءَ گوں، ہرچی کہ ناانصافی بی اور ناانصافیانی ہمراہ ہمراہی ءَ بحیثیت یک ریاستی ءِ شہری آہانی چے بنیادی حق حقوق، آہانی ہما احوال ءَ، ہاں، ہما ادارہاں سر کنگ کہ آہانی کرا آہانی حل کنگ ءِ اختیارات۔ اختیارات است۔ ہاں۔ اے بنیادی گپ ایں۔ نی ما و مہلوک ءَ ہوں سرپد و دیگ، اطلاع دیگ۔ بالکل۔ ایشی ہمراہ ہمراہی ءَ مخلوق ءَ را اے شعور دیگ، مخلوق ءَ را اے سرپدی دیگ کہ تئی بنیادی انسانی شہری حق چی انت۔ و ایشی ہمراہ ہمراہی ءَ تئی بحیثیت شہری، بحیثیت ملک ءِ زمین ءِ نندوک، آبادیں انسان، تئی ہم ذمہ داری، تئی پرز چی انت کہ تو گوں وتی زمین ءَ، گوں وتی قوم ءَ، گوں وتی دودمان ءَ، گوں وتی زبان ءَ، تئی چے رویہ بہ بی، چے نزیکی بہ بی، چے تعلق بہ بی، اور ہمے پیما ہما کہ تئی حق حقوق انت، تو آہانا چطور سرپد بے اور دگر حقاں چطور سرپد بے۔ ہاں۔ اے دراصل یک پیغامے، او اے ہمے پیغام رسانی، ما درمیان ءَ یک پہلی کردار ادا کریں، چونکہ یک کورے آئی توکا آپ ماں، آ دیم ءَ آبادی ہستیں، اے دیم ءَ آبادی ہستیں۔ وہدے کہ ہما کورا را آپ مان و اگر آئی را پہلے سرا مہ بی، تو اے دیم ءِ مردم اودا شت کت نہ کناں، اودا مردم ادا شت کت نہ کناں۔ تو اگر صحافی مہ بی، پچا صحافی چونائی ءَ یک ریاستی ءِ چارمی پادگ، چارمی پلار یا چارمی ستون زانگ بی۔ اگر صحافی یک ریاستی توکا، یک ملکی توکا، یک قومی توکا مہ بن، تو اشی معنی اش انت کہ آ ریاست سئے پادگانی سرا بی اور سئے پادگانی سرا ہچ چیز اوشتات کت نہ کن، برقرار بیت کت نہ کن۔ و دومی صورت ءَ ہما ملک ءِ و پبلک ءِ درمیان ءَ یک خوبصورتیں یک تعلقے، یک بریجے، یک پہلی ءِ کمی ہمیشہ محسوس بیت انت۔ باز جوان۔ جی شرپداراں، لازم آئی ءِ کرد ستا کرزی، و شتر ہمیش انت کہ مردم گوں ایمانداری ءَ گوں وتی علاقہ ءِ نمائندگی ءَ بکن، وتی مہلوک ءِ نمائندگی ءَ بکن، لازم اطلاع دیگ، حال دیگ یا مردم سرپد بوگ، آئی ءَ چہ بازیں فائدہ بی کہ پدا رندا مردم عمل کن یا آئی نیمگا روت، بلے چیزے سرپد بہ نوں تو آئی بارا فکری، نظریہ یا خیالے یا ایکشنے کنے۔ تو اے بابت الما صحافت ءِ کردار ستا کرزی۔ جاوید تو ہم گوں پرنٹ میڈیا تعلق ایں، پد انتخاب اخبار یا حالتاک دراجیں مدتے ءَ کس کہ بلوچستان ءِ یک اہمیں اخبارے بوتگ، انگا ہستیں، بلے وہد ءِ ہمراہی ءَ ضرور پرنٹ میڈیا ءِ معاملات، پدا الیکٹرانک میڈیا پدا دیما اتکا۔ اوور آل تو وتی گوں انتخاب ءَ وابستگی، پرچہ کہ آ زمانگ ءَ ہر دگہ ذریعہ نہ بوتا، تو مجبور طور مارا اے حوالہ سرپدی بدے۔ منتوار واجہ ڈاکٹر زاہد صاحب۔ من بنیاد ءَ کہ صحافت ءَ وتی آغاز کتا، آ روزنامہ انتخاب ءَ چی کتا۔ من دنیگتا کہ روزنامہ انتخاب ءَ گوں ہمگرنچاں۔ آ زمانگ ءَ کہ سوشل میڈیا نہ بیتا، پرنٹ الیکٹرانک میڈیا بیتا، بلے سوشل میڈیا نہ بیتا، گڑا اخبارانی کمو اہمیت باز بیتا، زیادہ بیتا۔ آیانی وانوکاں انتظار کتا کہ کدی صبح اخبار کئے، ما اخبار ءَ بچاریں، اخبار ءَ بزوریں، بوانیں، وتی لوگ ءَ ببریں۔ بلے انی کہ سوشل میڈیا اتکا، انی اخبارانی کمو اہمیت کمو جہل کپتا۔ اور پدا دومی گپ اش کہ مئے علاقہ کہ گوادر وڑیں علاقہ فلائٹ ہم نیست نا کہ باقاعدہ ریگولر اخباراں بیاری سر بکن۔ مئے کرا اخبار بھی بذریعہ بس کایاں۔ آ وا وت انچو یک روچے لیٹ باں۔ پدا نی سوشل میڈیا اتکا کہ فوری خبراں ترا داں سر کنتے۔ لہذا نی اخبار ہما کہ کوہنیں اہمیت ایں، آ انچو پشت نہ کپتا۔ وانوک انگا بھی ہستیں، وانوک در کئیت ایں، بلکہ آ کہ پیشیگیں وڑا وانگ بیتا اخبار، مرچاں آ وڑا وانگ نہ بی۔ زیادہ زیادہ لہتیں مردم کوہنیں ہستاں کہ عادت بوتا وانگ ءِ، عادت بوتا، آرٹیکل وانگ۔ جی ہو۔ گوادر ءَ لہتیں مردم ہستاں کہ ہر ٹیم ءَ بس انتظار کناں اخبار کدی کئے، اخبار کدی کئے۔ ہما مردم لہتیں ہستاں، زوراں کایاں وتی ٹیم ءِ سرا۔ باقی ادروائز چو اخبار ءِ کہ ہما کوہنیں ارزشت ایں، آ چو کمو کم تر رہتا۔ ہاں، باز جوان۔ تو لازمی شرفداراں وہد ءِ ہمراہی ءَ بازیں چیزے بدل بی، نوکیں چیز دیما کاہاں۔ بلے کار یکیں چیز بوت کاں، مرچاں یوٹیوب ہستیں یا سوشل میڈیا ءِ دگہ ایپ و سسٹم ہستاں، تو بعدیں مردم وتی پرنٹیں چیزاں اودا ہم درشان و ظاہر و پدر بکاں، تو لازم اے فرق و تفاوت بیت۔ واجہ انچو کہ مئے بلوچستان ءَ احوالکاری حساب ءَ امکانات چون اَنت و شما کار کتا، چہ وڑیں جیڑہ دیما آتکا و خاص کر گوادر وڑیں علاقہ ءَ کہ اودا یک تاریخی جاگہ ہمراہی ءَ ہم نیشنل، انٹرنیشنل سطح ءَ یک بلائیں سٹی و تو مجموعی طور ءَ صحافت ءِ چہ وڑیں گنجائش است، چہ وڑیں امکان است و چہ وڑیں جنجال بوتگ شمئے دیما؟ بچار صحافت چونائی بنیادی صورت ءَ چو کہ من شمارا گوشت یا پیغمبران یک پیشہ ای۔ البتہ صحافت ءِ توکا اے چیز الما ہستیں کہ درستیں مردم کہ ہستاں اور خاصیں وڑیا ہما مردم کہ اقتدار ءِ توکا ہیں۔ بازیں چیز ہستاں کہ آہانا، آہانی پسند مطابق نہ، تب مطابق نہ۔ صحافی ہمے گپ ءَ گوشی کہ جی، فلان شخص کہ آ علاقے منتخب نمائندہ ہیں، آ ذمہ دار ہیں۔ آئی ذمہ داری ہمیش بی کہ گورنمنٹ آئی ءَ را ہر ہما پبلک کے بہتر باندات واسطہ سہولتاں کداں، فنڈ کداں، ہما فنڈ مخلوق کے آؤکیں بہتریں مستقبل واسطہ یا باندات واسطہ کارمرز کنگ بہ بی۔ مثال گپا اودا تعلیم، تعلیمی ادارہ، اودا صحت، جان سلامتی و جان سلامتی ادارہ، و ہما ادارہانی تہا ہما پردانی موجودگی کہ آ ہما وتی ادارہانی چار و گدار کنوک بہ باں اور پبلک ءِ خدمت گزار بہ باں۔ آئی ہمراہ ہمراہی ءَ بنیادی چیزانی توکا انسانانی گا آپ ہیں، آہانی توکا بجلی ہیں، آہانی توکا سیوریج ہیں، آہانی توکا سڑک ہیں، اور دگہ ہنچیں بنیادی چیزاں کہ اے ودا چونکہ ما یک ترقی پذیریں ملکی توکا نشتگیں، بازیں چیزانی دنگا بنیادی چیزانی انگا ضرورت ہیں۔ تو لہذا وہدے کہ صحافی اے وڑیں چیزانی نشاندہی ءَ کن یا کہ متعلقہ ادارہ یا کہ متعلقہ ایم پی اے یا ایم این اے ءَ اے وڑیں چیزے پیش داری کہ اے تئی فنڈ کہ بی اودا منصفانہ بنیاد ءَ آ بہر بیگا نہ یا کہ منصفانہ بنیاد ءَ اور ایماندارہ بنیاد ءَ کار بیگا نہ۔ اگر کار بیگا ہیں، بلے آ کار توکا ہما کوالٹی کہ بیگ لوٹی، آ نہ۔ تو اے گپ ہما مردم ءَ را، ہما ادارہ ءَ را سک تکلیف کن، سک تورینی۔ و نتیجہ ہمیش بی کہ آ صحافی ءَ را کرش کنگ لوٹی، صحافی ءَ را پروشگ لوٹی، صحافی ءَ را کمزور کنگ لوٹی، صحافی ءَ را سندگ لوٹی، صحافی ءَ را باز ٹائم ءَ بدنام کنگ لوٹی، صحافی ءَ را باز ٹائم ءَ ہمے پیش دارگ لوٹی کہ جی صحافی غلطیں مردمے، صحافی کسے بلیک میلرے۔ گو کہ حقیقت ایش نہ، حقیقت ایش کہ صحافی ہما مردم ءَ را آئی اصلی کرد و آئی ذمہ داریانی احساس ءَ آئی ءَ را دنت کہ تئی کار ایش، تو اے کار ءَ بکن۔ لہذا اے پیمیں حالتاں توکا صحافت کنگ بلوچستان ءَ، تیوگیں پاکستان ءَ گران ایں۔ گران ایں۔ پرچہ کہ ہرچی کہ ترقی پذیر ملک ہستاں، اودا بازیں چیزیں مشکلات ہستاں۔ بلے اسپیشلی اے وہدا بلوچستان ءَ صحافت کنگ تو ہمے سمجھ کہ ما باز ٹائم ءَ سنگتانی کرا یا کہ مختلفیں جاگہ میں گدرنگ کہ بیتگاں، تو ما ہمے مثال داتا کہ جی بلوچستان ءِ صحافی گویا پہل صلات ءِ سرا ہیں۔ اگر اے نیمگا سرکاری ادارہ کہ ہستاں، آہانی تب مطابق نہ بی، آ ہم صحافی ءَ را کستیں تنگ کناں، پریشان کناں، بلکہ باز ٹائم ءَ صحافیانی گوما انتہائی زیادتی بیتا۔ و باز ٹائم ءَ باز صحافی شاید آن نقصانات ناقابل تلافی بیتگاں۔ و دومی نیمگا ہما قوت کہ آ بازیں چیزانا وتی تب مطابق لوٹن، مطلب آ کئے بیت کت کن، مختلفیں بیت کت کن، فرد بیت کت کن، ادارہ بیت کت کن، یا کہ دگہ جدائیں قوت بیت کت کن۔ اگر آہانی تب مطابق بازیں چیز نہ بی، آ ہم صحافی ءَ را ختم کنگ لوٹی، جنگ لوٹی، پروشگ لوٹی، کرش کنگ لوٹی، وتی راہ دیر کنگ لوٹی۔ تو اے حالتانی مطابق اے ودا ضرورت ہمیش انت کہ بلوچستان توکا، پاکستان توکا اے چیز شعوری صورتا دیما بیت کہ بابا صحافی کسی دشمن نہ انت۔ صحافی کسی نہ انت اور درستانی انت۔ صحافی بنیادا صحافی کردار ہمیش انت، صحافی یک آدینکے، آدینک ہرچ رنگے تو پیش دارے، ہما رنگ پیش داری۔ ہما شریں کردے، شریں خوبصورتیں رنگے، آدینک کئے ہمائی پیش داری۔ اگر خدا نخواستہ کمزوریں چیزے بھی آئی ہمائی پیش داری، لہذا صحافی کسی دشمن نہ انت، ذاتی صورتا صحافی کسا گوں تعلق بدیں نیست انت۔ صحافی ہما عملہ کنت کہ آ عمل علاقہ واسطہ، علاقہ مخلوق واسطہ، ہما شہر واسطہ، صوبہ واسطہ یا ملک واسطہ بہتر بہ بی، صحافی ہما کردار ادا کن اور آ کردار باز ٹائم مردمانی تب مطابق نہ بی، آ پرے خاطر آئی را صحافی را کرش کنگ لوٹاں۔ اور اے حوالہ بلوچستان توکا اسپیشلی صحافت کنگ سک مشکل انت۔ جی واجہ، باز جوان۔ نوں ما تو ما لوٹیں کہ تو شاعری ہم کنے، اے مجلس ءَ زیبدار کنگ ءِ واسطہ نوں مارا یک لچہ ئے اشکنائینے، غزلے اشکنائینے، تاکہ مجلس وشتر بی۔ جی۔ زاہد صاحب، صحافتی دیوان، پدا مشاعرہ، ہاں، لازم۔ کمو چو چی انت، بلے خیر، حکم حاکم مرگ مفاجات انت۔ یک شعرے۔ ما مرچاں چو کہ باقاعدہ چو نبشتہ کم کنگا آں بلوچی۔ اے مہر ءِ چکاسا، اے مہر ءِ چکاسا۔ اے مہر ءِ چکاسا پاس بکنے، گڑا تو کٹے۔ واہ، اے مہر ءِ چکاسا۔ اے مہر ءِ چکاسا پاس بکنے، گڑا تو کٹے۔ او وتا بداں پہ وتاس بکنے، گڑا تو کٹے۔ گوں نپت و بیراں کہ سنگتی کنت، من انچو زاناں۔ گوں نپت و بیراں۔ گوں نپت و بیراں کہ سنگتی کنت، من انچو زاناں۔ اگاں تو عشقا کساس بکنے، گڑا تو کٹے۔ باز جوان، باز جوان۔ او مئے سند و سیدا تئی دست مان ایں، نبا کنے چو۔ مئے سند و سیدا تئی دست مان ایں، نبا کنے چو۔ منا بسوچے او آس بکنے، گڑا تو گڑا تو کٹے۔ باز جوان۔ او من روچ پیما درا بیاناں تو ایر روانے۔ من روچ پیما۔ من روچ پیما درا بیاناں تو ایر روانے۔ وتا وپاہانی تاس بکنے، گڑا تو کٹے۔ او زمین مسکاں من مہر وشبو، من شار و بالاچ۔ واہ، باز جوان۔ زمین مسکاں من مہر وشبو، من شار و بالاچ۔ تلاہ و الماساں لاس بکنے، گڑا تو کٹے۔ او اے مہر چکاسا پاس بکنے، گڑا تو کٹے۔ او وتا بداں پہ وتاس بکنے، گڑا تو کٹے۔ باز جوان۔ باز خوبصورتیں شاعری ءَ۔ شرفداراں اشکنوکاں، ما احوالکاری ءِ بابت ءَ، خاص کر بلوچستان ءِ اے بابت ءَ مجلس کنگا ایں کہ یک مزنیں پیشہ ءِ، شعبہ ءِ کہ زند ءِ یک بڑائیں پڑے۔ اے حوالہ ءَ لازم مھلوکاں ہرچ وڑیں معلوماتے بی، سرپدی بی، چہ اخبار ءِ ذریعہ، سوشل میڈیا ءِ ذریعہ یا یک سورس ءِ، لازم اشی توکا جرنلسٹ یا صحافی یا احوالکار آنی مزنیں ذمہ داری کہ آ راستیں گپ ءَ، تچکیں گپ ءَ مھلوک ءَ سر بکن، پرچہ کہ یک راستیں گپ ءِ جنگ وت ایمانداری و اخلاقیات ءِ زمرہ ہم کہتے ہیں، انسانیت ءِ زمرہ کہتے ہیں کہ دروگ ءَ دروگ و راست ءَ راست پدر کنگ۔ تو اے یک بلائیں شعبہ، ایشی ءِ حوالہ باز مردماں چہ اخباراں، چہ ٹی وی ءَ، مروچی زمانہ سوشل میڈیا چہ فائدہ بوتا، معلومات بوتا، وتی زندگی ءِ اے دگہ معاملاتاں سرپد بوتا، تو بایدیں اے شعبہ ءِ توکا مزید خوبصورت کنگ ءِ گنجائش بہ بیت۔ جی جاوید، انچو کہ تو پرنٹ میڈیا تعلق است، تو مروچی و سوشل میڈیا وتی اثر است، بلے وانگ اخبار وت یک عادت تو انچو گو نا، ما انگا مر موقع رسی ما آرٹیکل وانے، پرچہ کہ آ طبیعت، آ صبح سرا وانگ وتی یک ٹیسٹی۔ تو مجموعی طور سوشل میڈیا یک اے زمانہ گیں، پدا الیکٹرانک میڈیا یک زمانہ کے حساب ہوں آئی اثرات کم بوتاں، پدا سوشل میڈیا ہم بوتا۔ نوں شما اشاں ہمگرنچ و ہوار کنگ یک انچیں بہ بی کہ مرچیگیں دور ءِ مطابق شما اخبار وانگ ہم بہ بی گوں، اے چے وڑیں شما اے بابت ءَ چیزے جیڑتا؟ جی سر، انی کہ سر اے کہ تیزیں دور اتکا، سوشل میڈیا دور اتکا، انی اخبارانی بھی طریقہ کار ہمیں بنائیتا یا اخبارانی پی ڈی ایف بنائینگا۔ پی ڈی ایف۔ آیاں صبح سرا مھلہ شنگ کناں سوشل میڈیا ءَ۔ اور آیانی ویب سائٹ ہستاں، ہاں۔ اخبار ہمودا مان کناں، ہاں۔ تاکہ اے تیزیں دور ءِ توکا ہما کہ اخباری وانوک، اخبار ءِ ہما ہاں۔ قارئین آں، ہاں۔ آ بھی تاکہ شامل بہ بنگو نا۔ مئے کہ سر لہتے بازیں انچیں مردم ہستیں کہ آ انگت تک موبائل یوز نہ کن۔ ہاں۔ اے وڑیں ڈیٹا ہاں، والا۔ ہاں۔ آئی ہما سادے موبائل گونا، بلے آ اخبار ءَ چاراں ڈیلی وتی ریگولرلی۔ لہذا نی اخبار بھی ہمیں مارکیٹ ءَ ہمیں مقابلہ اور بھی گوں سوشل میڈیا ءَ۔ ایشی واسطہ ضروری ہمیں کتگ کہ اخبار اچھا، وقت ءِ زمانگ ءِ توکا ہر چیز کہ نوک ہے نا، آئی ءَ ترا لازم ہمگرنچ بوگیں، بلکہ موڈیفائی بھی۔ جی سر۔ آئی شکل دروشم بدل بھی، بلے بعد بھی۔ او، جی سر۔ مئے وتی سر اخبار روزنامہ انتخاب ہے۔ ما چہ روزنامہ انتخاب ہے بھی اکثر ہما آن لائن چی ہستے نا، اچھا۔ رپورٹ نیوز بھی، آ بھی باقاعدہ وتی ہما ویب سائٹ دنتی، ہاں۔ آن لائن کہتے ہیں ترا سر بھی رسی نا۔ لہذا اے دور ءِ توکا بھی اخباراں بھی وتی ہمے طریقہ کار کتا کہ وتی پی ڈی ایف بنائینا، وتی ہما ویب سائٹ دینتی اور ہمیں آن لائن کے سسٹم بنائینتگے، ہمشی توکا وتی نیوزاں سسٹم شائع کنا تاکہ مردم بیک وقت ہما سوشل میڈیا کے نیوز رساں، گڑا اخبار بھی برساں گوں۔ انچو کہ ہرچ و درچ اشتہار بوتا، اے مجبور طور تو ضرور پرنٹ میڈیا تعلق ہیں۔ ایشانی گڑا ہرچ و درچ درہگا ہیں، مطلب ہمینچو اشتہار سرکاری رسگا ہیں یا پرائیویٹ رسگا ہیں، اے چو وانوکیں ہما زراں چہ منی چشیں زر نہ رستا، تو اے بابت چیزے گوشی؟ سر، یک زمانگے بیتا کہ بزنس بیتا، کاروبار بیتا، گڑا اشتہار بہا حساب ہمینچو زر جنریٹ بوتا؟ بہا حساب ساری بوتا ہوں سر۔ ہاں۔ گوادر ایش کہ سرکولیشن، سرکولیشن گپاں۔ جی ہاں۔ صاحب، سرکولیشن اخبارات کے بھی، چونکہ یہ سرکولیشن ہے، یقیناً یک ریونیو جنریٹ بھی اخبار واسطہ، آ انچو نہ بھی۔ لیکن آئی انچو اہمیت نہیں۔ دراصل اخبارات کے مطلب، ٹی وی بہ باں یا کہ پرنٹ میڈیا ہاں، بہ باں۔ گیشتر اشتہار۔ بنیاد کسنے اشتہارانی سرا، چیزیں گورنمنٹ اشتہارات بنتے، ہاں۔ چیزیں کسنے پرائیویٹ سیکٹر بنتے کہ سرمایہ کاری بنیاد معاملات بنتے۔ تو مرچی بدقسمتی ہے، پاکستان تہا سکیں بلاہیں نامی چینل، نیشنل سطح چینل ہستاں۔ من چونکہ وت ہوں یک نیشنل سطح یک چینل یا منی تعلق ہستیں، آج تو کما گونا گو۔ و چا روز چی وشا ہوں انی گونا گو۔ چا روز اولا ما آج نیوز سے گونا گو۔ تو مرچی کستیں آج نیوز اچو مجبور بیتا کہ گوادر آئی پیسرا گوشت کہ من سب بے روے کناں۔ تو سب بے رو چی آ کستیں انی منا گوشت جی ما ہمیں گونڈے سیلری کی طرح دیا گیا، ما ایشی دات کت نہ کنے۔ اچھا۔ تو اچھی وڑے بکن کہ فری آف کاسٹ کار بکن۔ مشت بھائی مناؤ لاپے پہ نا، لاپ لوٹا۔ بہرحال ایشی چہ باوجود کوئٹہ کستیں آئی بیرو آفیس بیتا تیوگیں بلوچستان تو ایودا کستیں کوئٹہ بیرو آفیس آج نیوز بند بہ گئے، ہم نیوز بند بہ گئے، اور ایون کہ ڈان وڑیں یک نیشنل مضبوط چینل آئی ہم بیرو آفیس سے آؤ کستیں ہوتی، ہرچی کستیں امپلائیز ہستاں، آہانا کٹوتی اور کم کنگا ہیں۔ اور ہمیں پیما اخباراتانی صورتحال ہے۔ ہاں۔ اخباراتانی صورتحال ہمیں حد تک ہستیں کہ آ وتی بازیں چیزانا چے کنگا کستیں، وتی مردمانا امپلائیز وتی کستیں داشت کت کنگا نا۔ تو مطلب ایک کرائسس ہے اتکا ملک توکا، اب بین الاقوامی ہے یا کہ نیشنلی، لیکن بازیں مشکلات صورتحال پیدا بیتگا کہ اے ودا آ ریونیو ادارہانی واسطہ کہ جنریٹ بیت پیسرا، آ نہیں آوڑا، ادارہ مشکلات شکار۔ ہاں۔ لازم شرفدار اشکنوک و چاروکا وہد ہمراہی ءَ بازیں چیزانی دروشم و رنگ بدل بیت، زندگی ہر شعبہ زندگی توکا بدلی کیت۔ تو صحافت توکا ہم وہد ہمراہی ءَ بدلی کیت کہ یہ دیکھے میڈیکل سائنس بھی، ایجوکیشن بھی، جان سلامتی معاملہ با، یہ زندگی آد کے پہنات بن، ٹرانسپورٹ بھی نوکیں، ٹرانسپورٹ ءِ نوکیں دروشم در کے لازم دنیا کے سائنسی حساب ءَ ترقی کن، لازم نظام توکا ہم بازیں تبدیلی کیت۔ تو نور محسن، انچو کہ سوشل میڈیا، انٹرنیٹ ءِ دور ہے، مرچی مطلب مہلوک ءِ کرا موبائل یک انچیں یا نیٹ انچیں سورس ہے کہ تو نشتے دمانا اگہ نیوزی بو تو کجام بھی جاگہ ہے۔